Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعنا هذا اللي دحان دوعيكم دحان دحاديركم ملع عالم زلهم سمعتنا سلام نأخذكم يقول أزوي مايكروفون ميدياين مايكروفون ميديا حدش صونكم كعامن قاعدة هنا مساخم نالنا ناي كل شيء عمد مستي ناي زبيت سبنا أكال كوينكم كتكتسلو سبسكرايب زي جوركم سبسكرايب جبروا لايكن شيرن جيركم كتجمروا وون بخبري نعدمكم سمعتنا بعرف سوزي كابلنا سمعتي لما عندي هذا عبي بسرعة نحزنا لكم مسينا زلنا زي خامة كل هزمنا أنا أنت سامعوا تكبارون خون عبي دفيت النجورلو نجاريمو سبكنا خصم عن لو هنا هم تفلت وازي كورلنا حجزنا جل عين ولن إلنا ينفلت نزحلف درجانا حمش تعمد قانا نايل له عندي معلتون حجزنا إلنا ينفلت نقدم يزمس خنولد نغيل السن فلت نجاري لن زيد الكاين بركان خيتولي لدقة كوانت بلنا نحن قلنا قلنا بس حماي مثلا مهنياتهم موزين هنا نهزبنا خمس يوم المسؤول خمس هز حزنا لكم بس إن هذا زبلوا ويكعام ميدياتات وصيهم تخافيلوهم ناي تجراي منهم زي فلتو جن بزعبات تجراي نورو يزوعلو بعسرتها تشحات زغط صاروا هزب النهومه ناعاتهم قرتي دهون ملسي تهزبنا ون نهاتهم سمعوا مورال خيودق تسراويتنا ون كل نجار زفلت أن هاللون اندحر بميدياتات انت زارو سمعوا حق نغيم وصلوا انت عايز حقي انت عايز جبر زلوا انت عايز كايد زلوا الناس كان زاروا لنا بزبل يمه هم تقولش عنهم لكم هزون لايك غيركم جمروا نافتو هذه حزنا لكم مسئنا زننا بسرات كن وصلوكم هنا زو بسرات سي تكبر او خين خريوس لن دل مالتي هذا جن زاناي 3-4 معلتي زم ارمي مس يوم مقاله زغوروا بتعامي ناي 4 كيلو بري خمزي أنقاني غاية زلا سمعتي كم مسرته خمزي نقنا قبل يا زلا مغنياتهم عبي ملك تحيزهم سلازم وصيو كدما هزون إلى ما يفلتون انتولون زنوري يبلون نساتهم زلوا زلوا ندوم وزيل كاكوني 14 3 تنز خفوا أمني قلب زي أخلا بانتوان كتجاز إلا زي تخيل بزهز جزية سبب حنتي مسح نخبلع 10 قرش حيزي إذا خيري لهم وعبد سبب حدث جابيت آتي خانة تبلع كم أنا خجور الله قضي يقولوا دوموز نو ودل يوم يكون زنيهو زتهم خارئي تسراوي تزنيهو كم تنا 10 شعة عمد تمرت بيتها بتجراي سلا زي نبرة زيتهم خارئ يكونن بس عبت زقط صورة ترى حستهم هار نيرمبر كل ود حرستاي كم محرسو كم حلاوات قالوا كاب حدارو وصي تقاتل نيرو هذي عد زتف هذا عبي نجر سحتة النسحات وانت أيوب سروز زنادنا كم مايكروفون ميدا خم بعلي زنادنا انت اللي مثلكم كم زبع على تجراي تلعلت ويك عم حدا ودب تلعلو طورنت مسعبية حمد كجت مية يلو زجت أما خقرز تعرف زنبرة بتون هاي ناس حتى تتسرح مسيل كام الزراب ناي عالم لخ international ميدياتا تيقر international ناي human rights زكاتلا ميخون إمباسيتات ميخون نخورنا تداليهم خمس نورو برا 360 ديجري خبيبهم تجراي كل زلوهم حيلي شمن تعدتات زتخافلو دقيمنا سلتزارهم نينا عدي انتفلت وونهم زتخافلو طورنت تخبيب عنا هلو تجراي اي تجميرو كالي بناي تجراي سحتت وي بحد ودب سحتت يكونن نايت ودب عبالا يكونن من ما نفلطو نغار يبلنا جنك بيج ولك اسبات ناي تجراين بودب تجراين بمرحنة تجراين زي تجمروا وق يلن هزون عبي نايتهم صلاتنا فريمينج ناتهم كم تخن الزارة ولا زدليو ناقبر كايز زرف زلون تايز بحال تسححيتنا قد مهزت فانا يجدد تسححيت كاكون كانكو كيد برخا خابت موت انا تدفركو خابت ترقي خيد نايك عمد فرايلم كابز قددو خامم بنت ولكا خابز قتلو خيد حاوك خابز دفرك خيد تقادلي إلو أصنيقو كيدي لسكو إسايدوغوتو ولادي برتقددو قلن كتصدر لكم قولعتكم تفعلكو ينورن عب قزات صنحة ود شو عامت شدشت عامت صنحة انتي قارينا تقتل عدميهم أكالمت أنزوصحو تلعيلهم طبنجا حيزم كواقو يخويلو يوم زبهالو كله حسبو خكايدي كوي تمسينيرو زي سخن رس عبلنان كل شيء فورجيب كتقبر تخيلي خاف فورجيت قنا يقبرن يقرتاحت بالتخيل كترسو عقنا يتخيلن سلازي تنزاروا ونكن استخاخل لنا يلعي هذي
ዝዝረብ ዘሎ ግን ኣብ ዞም ብዓሰርተታት ሽሓት ዝቁፀሩ ናይ ትግርኛ ተዛረብትን በልዎም ማሕበረሰብ ብፍላይ ኣብዚ ቲክቶክ ኣብ ሶሻል ኣብ ፌስቡክ ኣብ ካልኦት ሚድያታት ሾርት እናሰርሑ ዝዛረቡ ዘለው ኩሉ ተኸፋሊ እዩ ብንጌታቸው ረዳ ባጀት ብቢልዮናት ዝቁፀር ቅርሺ ካብ ዓብዪ ዓመት ተመዲቡ እናተኸፈሎም እዮም ዝዛረቡ ሱልካ ንዕካ መስሓቅ ጥራሕ ኣይኮነን እቲ ዘሕልፍዎ መልእኽቲ ነቲ መንእሰይ ክንደይ ዝኣክል ብኡ ተፀሚዱ ከም ዘሎ ሜንስትሪም ሚድያ ዝርኢ ህዝቢ ወይ ድምፂ ወያነ ወይ ቴሌቪዥን ትግራይ ዝርኢ ማንም የለን መን እንታይ እናተኸታተለ ዝውዕል ተነን ስኡለን ወይ ቲክቶክ ወይ ከዓመ ሾርት ወይ ተፈላለየ ንሱ እናርኢ ዝውዕሉ ንሱ እዮም ዝውዕሉ ኢንስታግራም ገይሮም ወይ ፌስቡክ ዝልጠፍ ወይ ከዓመ ቲክቶክ ዝዝረብ ንሱ እናሰምዐስ ዝውዕል ዘሎ ዝሓድር ዘሎ መንእሰይ ዘይና ካብኡ ዝረክብ ስለዚ ንሱ ክስርሐሉ ኣለዎ ብኡ እናገበሩ ስም እዮም ዘጥፍኡ ዘለው ህዚ ብፍላይ ብትግርኛ ናይና ተጋሩ ተዛረብቲ ኮይኖም ትግርኛ እናተዛረቡ ሓሰብቲ መሲሎም ኩሓልቲ መሲሎም መንቆሮ ብዙሕ ነገር ይዝረብ ዘሎ ህዚ ግን እቲ ዓብይ ብስራት ናብኡ እቶ ማልከም እየቀረን ሰማዕተይ ኣኼባ ክግበር እዩ እዚ ብስሕት ገና ተኣኼባ እንተጀመረት እንተላ ኣትሒዞም ይብሉ ኣለው ኣብዚ ኣዲስ ኣበባ ዘለዎም ኣብ ማላእ ዓለም ዘለዎም ተዛረቡ ተባሂሎም ወዲ ሕወሓት እንደገና ናብ ደብረፅዮን ናብ ስልጣን ክመፅእ ተደልዩ ታደሰ ወረዳ ከባርዎ እዮም ደልዮም ኩሎም ቶም ወረዳታት ካብ ወረዳ ካብ ኩሉ ተኻደረ ካብ ሙሉእ ትግራይ ዘሎ ተፀውዑ እዩ ኣብ ትግራይ ኢድ ዘሎ ካብ ምዕራብ ትግራይ ወፃኢ ዘሎ ትግራዋይ ዝነብር ዘሎ ካድረታቱ ተወከልቱ ናብ መቐለ ከኣቱ ተፀዊዖም ናብ መቐለ ኣትወለው ኣብ መቐለ መፅኦም ዝሓደሩስ እውን ኣለው እውን ኢሎም ነጊሮምና እዮም እዚ ከዓም በቶም ናይ ጸላእቱ እውን ይመፀለው ይእክበለው ንሳቶም ግን ዝእክብዎ ዘለው ደብረፅዮንን ጌታቸው ኣሰፋን ኮይኖም ንታደሰ ወረደ ከባሩ እዮም ዝሰርሑ ዘለው ዝብል እዮም ዝውትኑ ዘለው ንሕና ግን ብስራት ኢና ንፅበ ዘለና تا بسرات أبزي عبي بسرات إنا نصبت لنا عبي بسرات كعمة تنكر زبالة مرر زبالة قمت زبالة مريتنا خنا ملس لنا إلهم كزارو وخوسون إنا ندلي بسرو دحر هذه أسبوع البريتاري أفريس هو يزنيها أبي أحمد بكل أنفت أفريس هو يزنيها نحنا مريتنا حزام زوارو رام استقامتنيه نام مريتنا خن ملسنا أفتا مريتنا صنحجن 4 أجر خلبيها خون كلتا أجر خلبي يخون أفتا جزاء أوتيو صنح خلبي كنبار رينا سلذيك حدا خي وصحة دول انتخونكم تخلبكم بمعراب تقرايز النهو أو صوّو أيو أبس ألم تزبط حزول العاقة من بدل انت أمر يسمعتي دولهم كاوسو نقرني بدن ببوعلتهم بلسانهم كسمعكم إيه أو زبط حزول له عاول كانت يتزرب له بتما أوزل له ناية بلسقنا سراويت زي سر حزول العاقة من بدل نفت هزبنا قولي هم تولو هذا جن كود بحوحت عدا بصورة جزياء ومحدار زبهالون كله ونبل انت عايز تقيمون انت عايز زركب زلهم سعابي أحمد كفيلك جزيء نسو جزيء يعد قال له سراويت يسلطنا له أسواري يعد قال له كلنا قر يدال له نساتنا يبال عنا له تقارن الناس أو خالي يقرأ نوعه أو زي بزح جنزة كن وكمنا ناف كاب تقرأ يزل له وزمارك ممسوم موزي سرح خن ومنا لما انت خوين كنت ترخبا يلا خن بزح جنزة من نابلو نادفروا ملو أعلى لغيزنيه نكاو قرد شيلا جمير كان أبوزه آيات زبها للدبابات نتفلت ودي سابات زي تقارو خالي محلفي لن هذا وصيل كعام أبوزه كذا قال لي تحلفي الكذا اللي ختماتات ناي عدي سابا أكل زلو قلان زبهال أو بقى بتقروا تعليق يزنا لما نزوع الحسنات تقول حزن من حزن مشت كعام يدفرون بزح نجاري خا دحر هذه تجرواي تولد دحر هذه تولد يوون وي أوروم تقولين تزدفر هذا اللو أوروم أيوة ويكالي بير تقولين عامة زي خط ولد بيد دحر هذه تجرواي تقولين كانت لك تتزارب كوي يول لغي جنا زماد كم هذا السودان زلو نعول يوم أزماد كم تجراي زلو نعول يوم ناول يوم زعل زلو سلزي زقول لي زجبر زلو صنع زبالة مرر زبالة ترر زبالة إن كابزو زجبر زل خجبرت توسين زل أخيبا متعر راي ونكن جبرينا كله تزل هذه زم حيش ناود بحب واحد مم أكايدو زت عرار يلو كن جبرينا يلوم عداليوم ويم نيرم زين هيو هذا جن بتوسخي كل نجار تعصيص له دلو دم وزي يخفل
ነዳደ ይላኣኽ ደሞዝ ሲድ ጥይትን ጠበኛን ከይገዝኡሉ ፈሪሕና ኢና ዘይንዎም ኢሎም ሓሰው ትበልዎም ምክንያቱም እቲ ደሞዝ ናይ መንግስቲ ሰራሕተኛታት ቀጥታ ናብ ሒሳቦም እዩ ናብ ባንክ ኣካውንቶም እዩ ዝኣቱ ወይ ብደብረፅዮን ወይ ብታደሰ ወረደ ኢድ ጌርካ ኣይኮነን ገንዘብ ዝኽፈሎም እቶም ናይ መንግስቲ ሰራሕተኛ ቀጥታን ጥሮተኛም ኩን ምንም ይኹን ካብ ፌደራል ዝመጽእ ነገር ቀጥታ ናብ ንሕድሕድ እዩ ኣነ ናይ መንግስቲ ሰራሕተኛ ዝኾነ ናፍታ ናተይ ሒሳብ እያ ትኣትወለይ ስለዚ እዙ ሓሰት ዝሕስዎ ዘሎ ኣይትስምዑ ግን ካብ ውድብ ሕልጓሓት ዓብዪ ብስራት ኢና ንፅበ ዘለና ብክንደይ መከራ ኮረና ግዜ ጸላእቲ እናፈራርሕዎ ጸላእቲ ኸይቦምዎ እናሃለዉ ዝተመረፀ ተወከልቲ ህዝቢ ነይርዋ እዩ ናይ ትግራይ ንሳቶም ተመሊሶም ክጸንሑ ኣለዎም ብኮማንድ ፖስት ከዓ ክጣየሽ ኣለዎ እዚ ኢልካ እንኳን ያ መፅኦም እንኳን ተስተኻኺል ተቐሚጡ ከምዚ ይሓስበሎም ተተሂሉ እውን መሬት ክምለስ እዩ ውግእ ንምቕራይ እኮ ብስሩ እኮ ክትንቀሳቐስ ኣለካ እኮ ናፍቲ እንተዝብል ሰራዊትና ቁርተይኒ ሸራሮ ገፁ ኣይኸይደለን እንተዝበሃል ሃዲሞም ክወፁ ነይሮም እዮም ኣነ በቃ ኩሉ ነገር ኣዳልየ ይውሰድዎ ክብል ነይሩ እዩ ሕዚ ግን እናተዓሻሸወ ኣብ ማእኸል ፕሬዚደንት ገይሩ ዝተመረፀ ሰብ ኩሉ ናብ ኣዲስ ኣበባ ወሲዱ ኩሉ ነገር ኣብሊዖ ስትዩ ኣረማራሲሑ ካብኡኸ ብቪድዮ ቀሪፁ እዚኣ ሓንቲ ቃል ተተዛረብካ ዛ ቪድዮ እዚኣ ኸርእያ እየ እቲ ቪድዮታት ተውፅኣናዮ ጥቕሚ ስለ ዘይብሉ እዩ ናይ ንጌታቸው እምበር ናይ ንጌታቸው በፂሕና እዩ ኣይንሕሱን ናይ ታደሰ ወረደ ብቃል ኢና ተነጊሩና እምበር ዝበፅሐና ቪድዮ የለን ምስኣቶም ትበልዕ ትሰትን ትፃወት ገለመለት እዚ ኮይኑ እቲ ብዕልግና ከም ናይ ጌታቸው ርኢና ኣይረአናየን ግን እንኳን ካሊእ ጻርቃን እኳ ከምኡ ዓይነት ቪድዮ ሒዞምሉ እዮም እዩ ዝበሃል ዘሎ ዘይግበር ነገር ኣይኮነን በቃ ኣብ ገዛይ ኣትየ በቃ መህረስየ ሆቴል ዓትየ ቆሊፈ ዓፅየ እየ ዝነኹም ኣንመ ይርአንን ኢሎም ኩሉ ነገር ዝሰርሕዎ ብቪድዮ እናተቐረፀ ይሓድር ካብኡ ብፅባሓይቱ ፀጉዑ ዓብዪ ኣሕመድ ንዓ ናብ 4 ኪሎ ንዑ ናብ ቤተ መንግስቲ ይብሎም ካብኡ ድሓር እታ ቪድዮ የርእዮም ሓንቲት ነገር ተገይርኩም ዛ ቪድዮ እዚኣ ኸርእያ እየ ብሙሉእ ዓለም ክትዋረዱ ኢኹም እናበለይ ዘንብሮም ዘሎ ስለዚ ኩሉ ነገር ርክብ ዘሎ ምስ ዓብዪ ኣሕመድ እውን እንተኾነ ተቋሪፁ ንሕና ብውዕል ፕሪቶሪያ እውን ፈሪሱ እዩ ኦረዲ ውዕል ፕሪቶሪያ ተግባራዊ ክኸውን እዩ ዝብል ዘሎ እኮ ናይ ትግራይ መንግስቲ ጥራሕ እዩ ዓብዪ ኣሕመድ ኮነ ገርና እየ 3 ሰባት እዮም ተደራደሩ ዝፈረሙ ኣብ ፕሪቶሪያ ኸይዶም ሳቶም ከዓ ካሊእ እዮም ዝብሉ ዘሎ ኣብዚ ምሳ እዮም ነው ኢሉ እዩ ምስ ውልቀ ሰባት እየ ተደራዲረ ወሲነ እየ እኮ እዩ ዝብል ዘሎ ስለዚ እንታይ ልካ ኢኻ ከምኡ እናበለ እናሃለወ ነዳዳ ዓፂ እኳ እናሃለወ ደሞዝ ዘይሰድድ እናሃለወ መድሓኒት ዘይሰድድ እናሃለወ ኩሉ ነገር ከልክል እኳ እናሃለወ እንታይ ልካ ኢኻ ትፅበ ቁርተይ እኳ ናብዚ ምባል ምውስዋስ ደየድልን ዓብዪ ኣሕመድ ሽሞት ክሸመኒ ኢልካ እኮ ንኣዲስ ኣበባ ክኸዱ እውን ጋእጋእ ዝብልዎ ክህሉ ይኽእሉ ካልኦት ብስሩስ እዚ ክቐርር ኣለዎ እዚ እናበልኩ ሰማዕተይ ንህዘ እዚ ኣኽለን ንክሻዕ ዝቕፅል ዓብዪ ነገር ኢና ንፅበ ዘለና ተኻተትልና ናብኻትኩም ክንምፀልኩም ኢና ተዓባይ በስራት ንፅበያ ዘለና ካብ ውድብ ሕወሓት ህዝብና ዝመልስ ዝንዮ ንኣዲስ ኣበባ ንመቐለ እናተመላለስካ ዝጠፍእ ዘሎ ግዜ ሓንቲ ነገር ንዘይስራሕ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ንብረቶም ንምሕላው ዝገብርዎ ዘለዉ እዚ ጠጠው ንኽብል ውሳነ ክሕልፍ ኣለዎ ተህዚ ዝመፅእ ዘሎ ካድረም ኩሉም እዚ እናበልኩ ድሓን ዋዕል ድሓን ደሩ ካልኦት እውን ኩሎም ክሰምዕዎ ላይክ ግበርዎ ሼር ግበርዎ ቻው